ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون ڄامشورو مان رپورٽ ڪري رهيو حبدار علي ٻٻر ڄامشوري جي ڊپٽي ڪمشنر آفيس ۾ جشن آزادي ۽ معرڪه حق جي سلسلي ۾ هڪ باوقار تقريب جو اهتمام ڪيو ويو جنهن ۾ ايڊيشنل ڊپٽي ڪمشنر ون نورالدين هنگورجو جي قيادت هيٺ قومي جهنڊو ڦڙڪائي آزادي جي چوڏهين ڏينهن واري جشن جو باقاعده آغاز ڪيو ويو ان موقعي تي ايڊيشنل ڊپٽي ڪمشنر ون نورالدين هنگورجو چيو ته پاڪستان جشن آزادي جي تقريبن ۾ پاڪ فوج جي معرڪي حق بهترين ڪارڪردگي جو مظاهرو ڪرڻ تي کين خراج تحسين پيش ڪئي ويندي ۽ ضلعي جي هر ڪنڊ ڪڙڇ ۾ آزادي جا جشن پهرين آگسٽ کان چوڏهين آگسٽ تائين انتهائي جوش ولولي سان ملهايا ويندا. هن وڌيڪ ٻڌايو ته اڄ جي تقريب سان سرڪاري طور تي ضلعي ۾ آزادي جي جشن جو آغاز ڪيو ويو آهي ۽ سمورا کاتا ۽ ادارا آزادي جي خوشين ۾ شريڪ ٿيندا. ان موقعي تي A D C two doctor Adnan Munir Tunio, district health officer doctor Mir Manzoor Ahmed, deputy director livestock doctor Zulfiqar Ali Sial, additional director social welfare Amir Ali Kolachi, chief municipal officer Kotri Ayaz Ali Panhwar, C M O Bolhari Zulfiqar Ali Channa سميت مختلف سرڪاري کاتن جي آفيسرن ۽ عملدارن شرڪت ڪئي. تقريب ۾ ڊسٽرڪٽ شرڪت ڪندڙن آزادي جي اهميت اجاگر ڪندي شهيدن جي قربانين کي خراج تحسين پيش ڪيو ۽ عزم ورجايو ته وطن جي خوشحالي، سلامتي ۽ ترقي لاء هر ممڪن ڪوشش جاري رکنداسين.